تغیثینی، یا مولتی یا سیدہ تغیثینی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندن، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ اساں 14 دی ذات تے کھلے چہرے نال اچے آواز نال صلوات پڑھے۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جیویں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے صاحبان ݙوہے ہتھ بلند کر کے مل کے نعرہ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات، غیر سادات دا۔ اس پاک مقدس جگہ تے ٹرایا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ میرے پیارے بابے جی ہن دے پرخلوص تمام خرچ اخراجات، لنگر نیاز ذاکرین دا پڑھیا، اے ݙاݙیاں دی حاضری پاک ملکہ شام بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ خصوصاً بابے جی ہن دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئن، بالخصوص سید حضور حسین بخش دی زوجہ، والدین سید اعجاز حسین بخاری صاحب، خانوادہ سید عبدالحکیم شاہ صاحب مرحومین، جتنے عزادار ٹر ڳئن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، بانیان دی توفیقات اچ اضافہ فرما، بے روزگاراں کوں وسیع روزگار عطا فرما۔ آمین ضرور آکھی کرو۔ بابا جی چند بندہ آمین آکھیے، خان جی چند بندہ سارا لا چھوڑے۔ چند بندے بابا جی پریشان ہو ڳئے۔ یاد رکھے گدائی آلیو، حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے، جݙاں کوئی ساݙے منݨ آلا عزادار اس مقام تے تشریف گھن آوے، جتھ میرے دادے حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار اچ ہونداں کہ علی ولی اللہ پڑھݨ آلا کجھ منگے تے میں 12واں عطا کراں۔ آمین ضرور آکھی کرو۔ اڄ کسے واسطے آکھسو؟ بالخصوص بابا سید مخدوم ظفر عباس نقوی صاحب دے، مالک زندگی دراز فرماوے۔ جو ݙکھ تکلیف پریشانی ہن، مالک حسین دے صدقے دور فرماوے۔ جتنے عزادار بے روزگار ہن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں کوں وسیع روزگار عطا فرما۔ بے اولاداں کوں حیاتی آلے وارث عطا فرما۔ بے جرم قیدیاں کوں رہائی عطا فرما۔ بہت بڑی دعا منگا رہے ہیں، آمین اچ ہر بندہ شامل ہووے۔ 14 دا بے نیاز اللہ، جتنے عزادار مجلس پاک اچ حاضر ہن یا کسے مجبوری دی وجہ توں حاضر نہیں ہو سکے، مالک اللہ تیکوں حسین دی عزت دا واسطہ ہے، انہاں عزاداراں کوں اتنے تک موت نہ ݙیویں جتنے تک انہاں کوں 14 دا زوار نہ بݨاویں۔ ہر عزادار ماتمی دے دل دی ہکا صدا ہے، ساݙے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں۔ حضور بخش۔ حضور بخش۔ محمد حسین بخش نہیں۔ اچھا، حضور۔ اچھا، بسم اللہ۔ بالخصوص بابا سید حضور بخش شاہ صاحب دے، مالک درجات بلند فرماوے۔ اے ݙاݙیاں دی حاضری امام زمانہ دی طرفوں تہاݙے اس امام بارگاہ اچ لڳی ہے کہ میں 10 ݙینہہ، بابا جی سیدزادے میرے آسے پاسے تشریف فرما ہن، میں 10 ݙینہہ ذاکر بݨ کے خان جی حاضر نہیں ہووݨا، ہک طالب علم دی حیثیت اچ حاضر ہووݨا ہے۔ تے میں کوشش کرساں جتنی اللہ نے میکوں طاقت ݙتی ہے، توفیق ݙتی ہے، ہر لحاظ نال کوشش پوری کرساں۔ بشرط زندگی روزانہ 4 وڄ کے 45 منٹاں تے انشاءاللہ روزانہ حاضری ہوسی تے سارے عزادار اپݨے وقت تے تشریف گھن آسو۔ میں چند لمحے اس مخدرہ مخدومہ بی بی the شان بیان کرݨا چاہناں، جس بی بی دے باپ دا ناں ہے محمد مصطفیٰ۔ اے ڈیرہ غازی خان محسن سئیں تے قدیمی عزادار، ذہین مجمع، پڑھے لکھے چہرے تشریف فرما ہن۔ جے تہاݙی دھرتی بابا اعجاز شاہ جی قدر نہ کیتی تاں وت ملک اچ انہاں لفظاں دی قدر خان جی امداد جیویں کسے نہیں کرݨی۔ چلو اس توں آسان کر کے آکھاں سئیں، جیڑھا بندہ زبان رکھدے تے اڄاں تک ہلیندا سر ٻیٹھے، اتھوں آسان کر کے چا آکھاں بزرگو، او عزادار ہݨ سر نہ ہلاوے تے زبان چا ہلاوے۔ انج چا آکھاں، جس بی بی the اماں دا ناں ہے ملکۃ العرب۔ ٻولے تھوڑا جیہا مزاج ملاویں میرے نال۔ انج نہیں، ہکڑو بندہ سامݨے ٻیٹھے، چپ ٻیٹھے، گرمی دی وجہ توں نال رلا کے ݙوہیں ہتھ بلند کر کے نجف تک صدا جاوے، اچا نعرہ حیدری۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ جس بی بی the اماں دا ناں ہے بھائی جان ملکۃ العرب۔ چلو اتھوں آسان کر کے چا آکھاں، ہݨ میرے نال پچھلے وی ایں لفظ تے ٻول پوون باؤ جی، جس بی بی دے سرتاج دا ناں ہے علی مرتضیٰ۔ کتنے ٻولیسو تے کتنے سر ہلیسو گدائی آلیو، تیکوں چپ تے ناز ہے، میکوں نجف دے والی دی ادا تے ناز ہے۔ اعجاز سئیں، بابا محسن شاہ جی ویکھساں ہݨ کتنے سر ہلیسن بھائی جان، کتنے زباناں ہلیسن۔ جس بی بی دے بیٹاں دا ناں ہے حسنین شریفین، اے ہتھ ذریعے حسین نال مس ہوون۔ زندگیاں دراز ہووے سئیں، زندگیاں دراز ہووے۔ چلو کائنات دی قیمت دی سئیں سطح رکھݨا چاہناں، کیونکہ میرے سامݨے ذہین مجمع ٻیٹھے، کیونکہ تساں لفظاں دی ذاکری نال تہاکوں پیار ہے، لفظاں دے قدردان لوگ ٻیٹھے ہو۔ چلو میں سوہݨا پئے سݨدے ہو تاں سئیں میں سوہݨی کر کے سطر کیوں نہ آکھاں چا خان جی، علی جیسے سرتاج دی موجودگی وچ جس مستور کوں قرآن بتول آکھے، شریعت دی زبان وچ اوکوں زہرا آہدے۔ جیڑھا چپ رہ ڳیا بھائی جان، ساری زندگی باؤ جی چپ رہ ویسی۔ راضی تے ٻیٹھے ہو نا سئیں؟ میں جتنی دیر پڑھݨے سئیں، میں پڑھݨے جیویں نمازی نماز پڑھدے چاچا جی۔ میرے شیعہ سنی بھائیو، کون سیدہ؟ کیا مقام عطا کیتے اللہ نے محمد مصطفیٰ دی دھی نوں؟ کیا مقام ہے جناب سیدہ؟ پورا مجمع نمازی تشریف فرما ہے، جے نمازی عزادار ایں سطر دی قدر نہ کیتی، جتنے تک ویسن ڈیرہ غازی خان آلیا، محسن سئیں میکوں ݙکھ لڳسی تیرے مجمع تے جو ایں لفظ دی قدر نہ کیتی۔ جس بی بی the تسبیح نمازی دی نماز کوں درجہ قبولیت تک پہنچا ݙیوے، اوکوں زہرا آہدے۔ اے معیار ہے تہاݙی دھرتی دا، حیدر علی۔ زندگی اندر آ۔ یا علی، یا علی۔ طبیعت گھبرا تاں نہیں ڳئی نا؟ راضی تاں ٻیٹھے ہو نا میرے؟ کون سیدہ؟ کیا مقام عطا کیتے اللہ نے محمد مصطفیٰ دی دھی نوں؟ میرے شیعہ سنی بھائیو، تاریخ انسانیت دے وچ پہلی بیٹی ہے جناب سیدہ، جیڑھی بابا جی اپݨے باپ دے بھائی جان ظہور دا سبب بݨی ہے۔ چاچا جی پوری توجہ کریسو، اعجاز سئیں۔ ہݨ چند بندہ زبان نہ لئی ہے، چند بندہ سڄے کھٻے ݙٹھے، چند زیادہ۔ آؤ بسم اللہ بابا جی، صلوات پڑھو اچی آواز میں۔ وت وی صلوات پڑھو اچی آواز۔ اجازت ہے نا بابا جی؟ بسم اللہ۔ میری خوش قسمتی ہے، اے ریاستی عزادار ممبر تے تشریف فرما ہن، انہاں کول دعا گھنݨ۔ تاریخ انسانیت دے وچ، ہݨ تہاݙا دھیان ذکر والے پاسے ہووے، پہلی بیٹی ہے جناب سیدہ سئیں، جیڑھی اپݨے باپ دے ظہور دا سبب بݨی ہے۔ ہݨ چند بندے پریشان ہو ڳئے کہ غلام عباس بلوچ لاؤڈ سپیکر تے شیعہ سنی دے مجمع اچ اڄ یکم محرم کوں گدائی دے وی سادات دے سامݨے شیعہ سنی دے مجمع اچ اچی آواز نال کھڑا آہدے، کائنات دی پہلی بیٹی ہے جناب سیدہ، جیڑھی اپݨے باپ دے ظہور دا سبب بݨی ہے۔ ڈیرے آلے، میں آپوں نہیں آکھا، تیݙی سوہݨی توجہ دی قسم ہے، حدیث قدسی ہے، اللہ فرما رہے، اے محمد، تیکوں خلق نہ کراں ہا تاں کائنات دی کوئی شے نہ بݨاواں ہا۔ ٻولے یار، جیکوں اللہ زبان عطا کیتی ہے۔ باؤ ظفر شاہ جی، ہݨ میں ویکھساں کتنے زباناں ہلیسن تے کتنے سر ہلیسن تے کتنے سڄے کھٻے ویکھسن۔ امداد جی، میں پھر اللہ فرما رہے، یا علی، یا اے محمد، توں فخر نہ کریں، اگر میں اللہ علی کوں خلق نہ کراں ہا، تیں محمد کوں خلق نہ کراں۔ پھر اللہ فرمائے، یا علی، توں وی فخر نہ کریں، اگر میں اللہ اپݨی کنیز زہرا کوں خلق نہ کردا، نہ تیں علی کوں خلق کراں، نہ میں محمد کوں خلق کراں۔ سارے ٻولو۔ میرے شیعہ سنی بھائیو، تاریخ نسواں دے وچ پہلی مستور جناب سیدہ ظفر سئیں، بابا محسن شاہ جی، جیڑھی اپݨے شوہر دے برابر ہے۔ خواجہ شاہ جی، او کون بی بی ہے؟ او ہے جناب بتول۔ اے لائیو چل رہی ہے، پوری دنیا ویکھ رہی ہے۔ ڈیرہ غازی خان ہک عزاداری دے حوالے نال بہت بڑا مرکز ہے دنیا دے وچ۔ میں خوشامد نہیں پیا کریندا، اللہ نے جو تیکوں حسین دے ذکر دی وجہ توں عزت ݙتی ہے، میں تعریف کیوں نہ کراں؟ کوئی ہے تہاݙے مجمع چوں جیڑھا باؤ جی کھڑا ہو کے آکھے کہ میں پوری دنیا دے وچ، ملک وچ نہیں، پوری دنیا دے وچ میاں تے بیوی برابر ݙٹھے؟ نہیں ہو سکدا۔ کائنات وچ پہلا اور آخری رشتہ ہے علی اور بتول دا، جتھاں میاں تے بیوی برابر ہن۔ او کون بی بی ہے؟ او ہے جناب بتول۔ جیویں میں توں عامر بھائی پہلے سوزی ذاکر ہے، سوزی ذاکر باؤ ظفر شاہ جی منبر تے کھڑ کے آہدے نا سیدزادہ کہ میݙے قصیدے دے جگ مصرعے باؤ جی، جیویں میکوں ذاکری جو لفظ پیارے، بزرگو، ایویں کوئی سطر نہیں پیاری، تہاݙی سوہݨی توجہ دی قسم ہے۔ بتول آکھے کیکوں ہن ڈیرے آلیا؟ قرآن اچ اس مستور کوں بتول آکھے، جس مستور کوں اللہ دی عبادت کرݨ کیتے وضو دی ضرورت نہ ہووے۔ زندگیاں دراز ہووے۔ میرے شیعہ سنی بھائیو، ہک ݙینہہ جیڑھا بندہ تاریخ سݨ کے ٻولݨ دا عادی ہے، ہک ݙینہہ جناب سیدہ باؤ جی مسند تے ٻیٹھے، رسول خدا دی ہک بیوی، ہک ازواج، ہک حرم، اے ایویں سامݨے آ کے مسند تے ٻہہ ڳئی۔ تے ویکھ کے پئی آہدی ہے، بتول، تیکوں پتہ ہے اللہ نے محمد مصطفیٰ دیاں بیویاں دی شان اچ قرآن اچ آیت نازل کیتی ہے کہ محمد مصطفیٰ دیاں بیویاں محمد مصطفیٰ دیاں امت دیاں ماواں ہن۔ تساں چپ کیتی ہے ڈیرے آلیا، بتول دے چہرے تے جلال ہے۔ انوں اللہ دی کلی رحمت۔ گدائی آلیا، کلب مجمع کوں عبور کریندے مسجد دے دروازے دے ٻاہر ہے۔ چلو ڈیرہ غازی خان ہے، تہاکوں لفظاں دی ذاکری دے نال پیار ہے سئیں۔ چلو سوہݨا پئے سݨدے ہو، میں ہک سوہݨی کر کے سطر کیوں نہ آکھاں جا۔ کائنات دے آدم و عالم دا نبی بھائی جان خراماں خراماں ٹردے ہوئے دہلیز سیدہ تے آئن خان جی، آیت تطہیر پڑھ کے گدائی آلیا سڄے ہتھ نال بزرگو نبی دستک ݙے کے بھائی جان اچی آواز نال پئے فرمیندن، بیٹا سیدہ، اجازت ہے میں محمد اندر آواں؟ جیندے دل اچ سیدہ دی محبت ہے، او بندہ زبان ہلاوے سہی۔ باؤ جی دعا فرماوݨی میرے حق۔ توجہ ہے نا سارے؟ بیٹا سید، یا علی، یا علی۔ نبی دی ڳل مکی یا سیداں دی کنیز جناب فضہ سیݨ نے، چاچا جی، اے انج دروازہ کھولے۔ جناب فضہ سیݨ دروازہ کھولے، چلو ہور سوہݨا کر کے لفظ چا آکھاں، انوں دروازہ کھلے یا شمس نبوت آہنگن تطہیری طلوع ہویا ہے۔ اللہ دی کلی رحمت داخل ہوئن، انوں شرم و حیا دی ملکہ سیݨ بھائی جان مسند توں بابے دے استقبال کیتے اٹھی ہے۔ اللہ دی کلی رحمت قریب ہن، تطہیر آلی چادر تے بوسہ ݙے کے نبی پئے فرمیندن، بیٹا سیدہ، اڄ چہرے تے جلال کیوں ہے؟ میری سیݨ پئی فرمیندی ہے، بابا جان، اڄ تہاݙی ہک بیوی، ہک زوجہ، ہک ازواج میرے کول آ کے آکھے، بھائی جان پوری توجہ کریسو، بتول تینوں پتہ ہے اللہ نے محمد مصطفیٰ دیاں بیویاں دی شان اچ قرآن اچ آیت نازل کیتی ہے کہ محمد دیاں بیویاں محمد مصطفیٰ دی امت دیاں ماواں ہن۔ نبی دھی دا سر چم کے پئے آہدن، بیٹا زہرا، سچ سݨیئی، پریشان نہ ہو، یاد رکھ، میں محمد دیاں بیویاں ہن، میں محمد مصطفیٰ دیاں امت دیاں ماواں۔ بیٹا تساں یاد رکھے۔ بابا جان کیڑھی ڳل یاد رکھاں؟ نبی مسکرا کے پئے آہدن، بیٹا یاد رکھے، میں محمد دیاں بیویاں ہن، میں محمد مصطفیٰ دی امت دیاں ماواں۔ بیٹا تساں یاد رکھے، یا فاطمۃ انت ام ابیہا، فاطمہ توں میں محمد دی وی ماں ہیں۔ اے معیار ہے بابا جی تہاݙی دھرتی دا، اے ہر کسے دے اڳے محتاج نہ ہووے۔ طبیعت گھبرا تاں نہیں ڳئی؟ دعا تاں کردے بیٹھے ہو نا بابا جی۔ میرے شیعہ سنی بھائیو، کائنات وچ واحد مستور ہے جناب سیدہ، جس بی بی دے عقد دیاں رسماں دو ہوئیاں۔ ہک عرش تے، بھئی جان ہک فرش تے۔ جمعے دا ݙینہہ رسول خدا مسجد دے وچ ستون دی ٹیک لڳے بیٹھے۔ جبریل آئے، اے محمد، اللہ پیا آہدے میں ارادہ رکھداں، لڑکا میں اللہ دے گھر دا۔ جیڑھے لفظاں دے قدردان لوگ بیٹھے، میں اللہ ارادہ رکھداں بھائی جان، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ، میں ارادہ رکھداں، لڑکا میں اللہ دے گھر دا، لڑکی ہے تے محمد مصطفیٰ دے گھر دی۔ واہ جی۔ اے میرا حبیب، میں علی اور بتول دا عقد عرش تے کر چھوڑے، توں فرش تے اجازت لے کے صیغے جاری کر۔ ہاں میݙا حبیب، ہک ڳل یاد رکھیں، لڑکا میں اللہ دے گھر دا، میری کنیز بتول کوں آکھیں، گنگے ای ٻلیسن توں تاں زبان رکھدیں۔ اللہ پیا آہدے، میری کنیز زہرا کوں آکھیں، لڑکا میں اللہ دے گھر دا، جو حق مہر توں زہرا منگسیں میں اللہ ݙیساں۔ ٻولا کر یار، ٻولا کر، جیکوں اللہ زبان عطا کیتی بابا جی۔ رسول خدا۔ میرے شیعہ سنی بھائیو، اللہ دی کلی رحمت مسجد اچ ٹرے سئیں۔ دہلیز سیدہ دے اندر قدم رکھے۔ میری سیݨ مسند توں بابے دے استقبال کیتے اٹھی ہے۔ میری سیݨ بابے دے چہرے دو ݙٹھے۔ لاہور سیالکوٹ ہوندا بابا ظفر سئیں، محسن جی، میں آکھاں انہاں کوں سرائیکی ڳلاں دیاں سمجھ نہیں آندی، کیونکہ اساں خوش قسمت ہیں، ساݙی مادری زبان وی سرائیکی ہے، لیکن اساں کیݙے خوش قسمت ہیں جو پوری دنیا دے وچ جیویں ذکر حسین سرائیکی زبان ہی سوہݨا لڳا، ایویں کہیں زبان ہی سوہݨا نہیں لڳا۔ تساں قدر اڄ ڈیرے آلا نہ کیتی تے انہاں لفظاں دی بابا جی قدر کسے وی نہیں کرݨی۔ نبی قریب ہن، میری سیݨ بابے دے چہرے دو ݙٹھے تے میری سیݨ ویکھ کے پئے آہدے، بابا جان، اڄ کیا وجہ ہے؟ نبی فرمیندن، بتول کیا ہویا ہے؟ آہدی ہے، بابا جان، اڄ کائنات دیاں خوشیاں تہاݙے چہرے دا طواف پئیاں کریندیاں۔ سارے ٻولائے بھائی۔ جس لفظ دی میں تہاݙی منت کیتی جو قدر کرے سئیں۔ نبی پئے فرمیندن، بیٹا سیدہ، اڄ جبریل آیا ہے۔ میری سیݨ بھائی جان انج ہتھ جوڑ کے آہدی ہے، بابا جان، او تاں روزانہ آندا ہے۔ ایں توں سوکھے لفظ میری ذاکری اچ کوئی نہیں۔ زندگی دراز ہووی بھئی، مالک آباد رکھی۔ بیٹا، اڄ جبریل آئے۔ میری سیݨ مسکرا کے پئے، بابا جان، او تاں روزانہ آندا ہے۔ بیٹا، پیغام لے کے آیا ہے۔ میری سیݨ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بابا جان، اوندی تاں نوکری ہے۔ بیٹا، خاص پیغام۔ بابا، کیڑھا خاص پیغام؟ نبی پئے فرمیندن، بیٹا سیدہ، اڄ جبریل آئے کہ اللہ پیا آہدے میں ارادہ رکھداں، لڑکا میں اللہ دے گھر دا، لڑکی ہے تے محمد مصطفیٰ دے گھر دی، گنگے ای ٻلیسن تیرے تے دل اچ سیدہ دی محبت ہے، توں زبان رکھدیں۔ بیٹا، اڄ جبریل آئے کہ اللہ پیا آہدے میں ارادہ رکھداں، میں اللہ نے علی اور بتول دا عقد عرش تے کر چھوڑے، توں فرش تے اجازت لے کے صیغے جاری کر۔ ہاں میرا حبیب، میری کنیز زہرا کوں آکھیں، جو حق مہر توں منگسیں، میں اللہ ݙیساں۔ کتنے ٻلیسو تے کتنے سارا لیسو گدائی آلیا۔ میری سیݨ بھائی جان ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بابا جان، منگیندا اس دے کول ہے جیندی کوئی حد محدود ہووے۔ اے ڈیرے دا معیار ہے، اے ڈیرے دا معیار ہے بابا جی تہاݙی دھرتی دا۔ بابا جان، مالک کوں آکھو اپݨی شان دے مطابق عطا کر۔ بابا جی جبریل آئے، اے محمد، اللہ پیا آہدے میری کنیز سیدہ کوں آکھ، کائنات دیاں زمیناں میں اللہ نے تیں بتول کوں حق مہر اچ عطا کیتی ہن۔ میری سیݨ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بابا جان، مالک کوں آکھو اپݨی شان دے مطابق عطا کر۔ سئیں وت جبریل آئے، اے محمد، اللہ پیا آہدے، میری کنیز سیدہ کوں آکھ، کائنات دا پاݨی میں اللہ نے تیں زہرا کوں حق مہر اچ عطا کیتے۔ گدائی آلیا، تیری سوہݨی توجہ دی قسم ہے، میری سیݨ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بابا جان، مالک کوں آکھو اپݨی شان دے مطابق عطا کر۔ وت جبریل ہے، اے محمد، اللہ پیا آہدے میری کنیز سیدہ کوں آکھ، کائنات دیاں، عالمین دیاں عورتاں دی جنت دی سرداری میں اللہ نے تیں زہرا کوں حق مہر اچ عطا کیتی ہے۔ بھئی جان چند ٻولن، چند پریشان ہو ڳئے۔ میری سیݨ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بابا جان، مالک کوں آکھو اپݨی شان دے مطابق عطا کر۔ نبی قدم چا، ظفر سئیں سر تے بوسہ ݙے کے پئے آہدن، بیٹا زہرا، کہیں لے جبریل آندا پئے، کہیں لے ویندا پئے، کسے لے جبریل آ رہے، کسے لے جا رہے۔ بیٹا منگو، کیا منگݨا چاہندے ہو؟ آہدی ہے، بابا جان پچھا وے، ہک ڳل دا جواب تساں ݙیو، حق مہر میں زہرا ݙسیندی ہاں۔ بیٹا زہرا، کیا پچھݨا چاہندے ہو؟ آہدی ہے، بابا جان، نماز تہجد دے بعد صحن دے درمیان اچ کھڑو کے جیڑھی دعا تساں منگدے ہو، دعا تساں ݙسو، حق مہر میں زہرا ݙسیندی ہاں۔ او بندہ ٻولے جیندے دل اچ سیدہ دی محبت ہے۔ سیدزادہ زندگیاں دراز ہوئے، نبی پئے فرمیندن، بیٹا سیدہ، نماز شب دے بعد، نماز تہجد دے بعد میں تاں صحن دے درمیان اچ کھڑو کے یا سئیں ایہو کوئی دعا منگدا، پالنے والا ہکے تاں یتیم کوں رحمت العالمین نہ بݨایا ہوویا۔ پالنے والا، جے میں محمد مصطفیٰ کوں رحمت العالمین بݨایا ہی، پالنے والا، میری دھی زہرا دی عزت تے عظمت دا واسطہ ہی، میری امت نوں بیشک چھوڑ۔ میری سیݨ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بابا جان، تہاݙی ایہا دعا ہے، وت میں بتول دا ایہو حق مہر ہے۔ پورا مجمع گدائی ڈیرہ غازی خان دا اٹھی کے داد ݙیوے۔ ظفر سئیں، داد دا وزن تھوڑے باؤ جی، ہک لفظ دا وزن زیادہ ہے۔ بھائی جان، جݙاں میری سیݨ آکھے، بابا تہاݙی ایہا دعا ہے، وت میں زہرا دا ایہو حق مہر ہے۔ نزل جبریل، جبریل نازل ہوئے، اے محمد، اللہ پیا آہدے، میری کنیز زہرا کوں آکھ، تیݙا اے حق مہر ہے، تاں وت میں اللہ دا وی تیں زہرا نال وعدہ۔ کیڑھا وعدہ؟ محشر آلے ݙینہہ جیندے تے توں راضی ہوسیں اوکوں جنت ݙیساں، جیندے تے توں ناراض ہوسیں اوکوں جہنم بھڳیساں۔ تہاݙیاں حیاتیاں دراز ہو، حق ادا کر ݙتے ظفر۔ زمانہ سیدہ دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا، تاں محمد دی دھی دا پاسا زخمی نہ ہووے ہا۔ لکھ فضائل ہو، ہتھ نہیں بنھݨے سئیں، میں نوکر بݨ، نوکر جوانی بݨے، لکھ واری آکھاں۔ لکھ فضائل ہوون، فضائل تیری میری مرضی دا۔ اڄ محرم دی یکم ہے، محرم دی ابتدا محمد دی دھی دے ݙکھاں توں کرݨا چاہنداں۔ میں نوکر سئیں، لکھ واری آکھاں۔ میرے شیعہ سنی بھائیو، زمانہ سیدہ دی عزت عظمت پہچاݨ ونڄے ہا، میری سیݨ دیاں پسلیاں نہ ترٹن ہا۔ سنی تاں صحابہ دی عظمت دا واسطہ ہی، شیعہ تاں علی دی ولایت دا واسطہ ہی۔ بابا جی، ہتھ بنھ کے روایت دی معافی پیا منگداں، میکوں ٻول کے جواب ݙیو۔ اے پورے مصائب وچ میں منت نہیں کرݨی۔ ہک دفعہ سر چوے، میݙو ݙکھائے، میں روایت سمجھا گھدی نا، ہر اکھ دی عبادت ہو جاسی۔ محسن سائیں، عزادارو، نبی مسند تے بیٹھے نہ ہوون ہا، میری سیݨ جناب سیدہ سامݨے آوے ہا نا بابا جی، نبی دھی دے استقبال کیتے اٹھن ہا۔ اے دھی دا سڄا ہتھ نپ کے نا نبی، میرے حصے دی عبادت ہو جاسی جے میں لفظ سمجھا گھدا۔ اے انج اکھاں تے لاون ہا۔ اکھاں تے لا کے نبی دھی دے ہتھ تے بوسہ ݙیون ہا۔ گدائی آلے، مینوں آپ انصاف نال ݙسا، جس ہتھ تے محمد بوسے ݙیندا ہا، او ہتھ تازیانہ دے ݙا دے ہن؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے اتنی کر کے نال والے مومن دی اپݨی ہے دی گواہ بݨ جاوے۔ سبحان اللہ، سبحان، بسم اللہ کر سئیں، میں نوکر سئیں، لکھ واری آکھاں، لمبی منزل مصائب دی، رووݨ دی موسم جو آ ڳئی ہے، کوشش کرداں تھوڑا مصائب زیادہ پڑھ ݙیواں۔ عزادارو، میں محمد دی اس دھی دا مصائب شروع کیتے۔ دنیا دے ہر پیو دی حسرت ہوندی ہے، بھاویں غریب توں غریب پیو ہووے نا بابا جی، اس کولوں اوندی خدا نہ کرے دھی مر جاوے، 20 سالاں بعد، 10 سالاں بعد، پیو توں پچھو نا، تیری قبر کتھے تیری دھی دی؟ او قبرستان لے کے آکھسی، اے میری دھی دی قبر ہے۔ نشان قبر دا مٹے، پیو نشان بݨیندے۔ بھرا بݨیسن، پتر بݨیسن۔ لایا قرآن میݙے سر تے رکھا۔ جتنے حاجی ٻیٹھے ہوسن، ہو سڳدے کوئی تازہ حاجی ٻیٹھا ہوسی، حج توں واپس ولے ہوسن، میری گواہی ݙیسن۔ ایݙی غربت محمد دی دھی دی قبر تے، اڄ وی جنت البقیع چ ونڄ کے حاجی ہک ٻئے دا مونڈھا ہلا کے آہدن، انہاں چوں بتول دی قبر کیڑھی ہے؟ حاجی رو کے ایہو کجھ آہدن، جیڑھا کالا پتھر نظر آندا ہے، ایہا زہرا دی قبر ہے۔ رو رو کے ایہو کجھ آہدن، زہرا ساکوں رووݨ نہیں ݙیندے، ناراض نہ ہوویں، ساݙا وس نہیں لڳدا۔ حوصلہ، حوصلہ ویر، میں نوکر سئیں، میں نوکر، لکھ واری کیا روحانیت دے مجلس ہئی سئیں۔ عزادارو، جݙاں بھرے، اساں شیعہ پاگل نہیں، اساں جھلے نہیں جو اساں روندے ودے ہیں۔ ساݙے کول پچھیں ہا، تہاݙا نقصان کیا تھیا ہے؟ جس محمد دے تیں کلمہ پڑھے نا، اسے محمد دی عزت تے عظمت دا واسطہ ہئی۔ لایا قرآن ساݙے سر تے رکھا، یکا محرم ہے، اساں ایویں نہیں روندے۔ غربت تاں ویکھ محمد دی دھی دی، جݙاں بھرے مدینے چ روشنی ہوندی ہے، زہرا دی قبر تے اندھیرا ہوندے۔ یار کیوں شرما کے ٻیٹھا روندا ہے؟ میں نوکر سئیں، لکھ واری آکھاں۔ میں امتی ذاکر ہاں سیدو، بابا جی معافی ݙیوے، میں بی بی the دربار اچوں خالی ولݨا نہیں پڑھ سڳدا۔ میں اوندا کھڑݨا کیویں پڑھ سڳداں جو 4 گھنٹے کیویں کھڑی رہی ہے، جیندے استقبال کیتے بابا اٹھدا۔ بس میں اتنا پڑھداں، بابے دے بعد میری سیݨ اتنا رووے ہا سہی، سرزمین مدینہ ہل جاوے ہا۔ صاحب کتاب لکھدن، بزرگو، تہاݙی ہے نکلی ہے، تہاݙیاں روندیاں اکھیں دی قسم ہے، جوانی ماݨے۔ جانور چارہ کھاوݨا چھوڑ ݙیون ہا، ماواں دیاں جھولیاں چ ٻچے بے آرام ہوون ہا۔ مدینے دے لوگ جمع ہو کے علی بادشاہ دے کول آ کے آہدن، یا علی، محمد دی دھی نوں آکھ کوئی رووݨ دا وقت مقرر کرے۔ میرے شیعہ سنی بھائیو، تیری ہے نکلی ہے۔ علی جیں بہادر دیاں اکھیں نہیں، ساوݨ دے بدل ہن۔ عمامہ کھول کے ڳل اچ چھایا ہوئے، گھر اچ ہیں، میں اشارہ کرݨے، گدائی آلیا جے قدر کریں۔ میں امتی ذاکر اتنا سخت پڑھدا کدی نہیں۔ میں اشارہ کریساں، سمجھ آ ڳئی، بستر تے یاد آیا تیری ہے نکل جاسی۔ وارث کوں آہدا میری سیݨ زہرا ݙٹھے، اے کھٻے ہتھ تے انج زور ݙے کے اوکھی اٹھی ای، محمد دی خالی ولی ہوئی زخمی دھی۔ میں پڑھ چھوڑے، تساں چپ کر کے سݨ چھوڑے، نہیں مندا اس بندے کوں شیعہ کھاندا عید دا جیڑھا ہتھ رکھدا ہووے تے صدر تے ہے تے ماتم نہ کرے، جوانی ماݨے۔ میں ایہا ظفر سئیں، میں صدر G62 اسلام آباد آکھی، ڈاکٹر اصغر حسین کاظمی ہن، منہ تے ماتم کریندا اٹھے، آہدے غلام عباس تیں پڑھ چھوڑے، انہاں مومناں چپ کر کے سݨ چھوڑے۔ ہک منٹ رک جا، میں ڈاکٹر ہاں، میں ڄاݨداں۔ کوئی ہور وی میری مجلس اچ ڈاکٹر ٻیٹھا ہوسی، میری گواہی ݙیسی۔ میں کہیا بابا جی حکم کرو۔ آہدے اڄ دے بعد جتھاں میری ݙاݙی دا مصائب پڑھیں نا، میری طرفوں اے لفظ ضرور آکھیں۔ میں ہتھ ٻنھ کے آکھے بابا جی حکم کرو۔ ماتم کر کے آہدے غلام عباس، میں ڈاکٹر ہاں، میں ڄاݨداں۔ جس بندے دیاں پسلیاں ترٹیاں ہوئیاں ہوون نا، اوکوں ساہ گھنݨے تکلیف ہوندی ہے۔ زہرا پاسے تے زور ݙیوے ہا، رو رو کے آہدی ہے، بابا تیݙے بعد مینوں گھر آ کے ماریا نے، بابا مینوں دھیاں تے پتراں دے سامݨے ماریا نے۔ کر لے ماتم، تیرے مذہب وچ ماتم جے۔ آواز آندی ہے، بابا میرے چھڑاوݨ والا کوئی نہ۔ حوصلے نال بابا، حوصلے نال۔ میری سیݨ ویکھ کے فرمیندی ہے، یا علی، انج روندے کیوں ہو؟ علی فرمیندن، سیدہ، تیری غربت رویندی ہے، تیرے ݙکھ رویندن۔ یا علی، میری غربت؟ ہاں بتول، تیرے ݙکھ پئے رویندن۔ کیڑھے ݙکھ؟ علی فرمیندن، بتول، مدینے دے لوگ آ کے آہدن، چلو کچھی دے مقدمین دی، ظفر سئیں سطر آہداں بابا جی، بزرگاں دی۔ علی پئے فرمیندن، سیدہ، مدینے دے لوگ آ کے آہدن، یا علی، یادگار محمد نوں آکھ کوئی رووݨ دا وقت مقرر کرے۔ بھلا ہووی جوانی ماݨے، تیری بھری جوانی سوہݨی ہے کتے، نوکر سید لکھ واری آکھاں۔ عزادارو، ایویں آکھا ہوسی جیویں میں پڑھے ہے۔ میری سیݨ فرمیندی ہے، یا علی، جے مینوں گھر اچ نہیں رووݨ ݙیندے، اڄ دے بعد شمعون یہودی نوں آکھو، میں علی تیرے باغ دی مزدوری اڳے دن کوں کردا۔ اے چند بندے سوچیندن، علی جیسا امام، نبیاں دا ناصر، کائنات دا رزق ونڈاوݨ والا تے مزدوری۔ اہل بیت جو کم وی کیتن، تیرے میرے سمجھاوݨ کاݨ کیتن۔ عزادارو، تاریخ دی سطر ہے، روایت سمجھا کے پڑھنا چاہنداں۔ علی ڈھلی ادھ رات ویلے شمعون دے در تے ہن، دستک ݙتی ہے۔ علی بادشاہ دستک ݙتی ہے، شمعون دروازہ کھولے۔ یہودی ہا، علی دی عزت وی ڄاݨدا ہا، مقام وی ڄاݨدا۔ ویکھ کے آہدے، یا علی، اس ویلے رات دے تے میرے دروازے تے؟ علی فرمیندن، شمعون، ہمیشہ غرض مند ٹر کے آندن۔ آہدے، یا علی، کیڑھی غرض ڈھلی ادھ رات ویلے لائے آئیے؟ علی فرمیندن، اڳے تیرے باغ دی مزدوری میں رات کوں کردا ہم، اڄ دے بعد، اڳے دن کوں کردا ہم، اڄ دے بعد میں علی رات نوں کرساں۔ شمعون ویکھ کے باہو اعجاز شاہ جی آہدے، یا علی، اتنی غربت چھا ڳئی ہے؟ بزرگو، تہاݙی حے دی قسم ہے عزادارو، علی فرمیندن، جیڑھی رات نوں مزدوری کرساں نا، اس دی اجرت نہیں لیندا۔ آہدے، یا علی، وجہ کیا ہے؟ علی فرمیندن، منگدا ایہو کجھ ہاں، اپݨے باغ اچ محمد دی دھی زہرا کوں رووݨ ݙیویں۔ تہاݙی حے نکلی ہے ڈیرہ غازی خان آلیا۔ شمعون جلدی دے نال باہو ظفر شاہ جی گھر دوڑے۔ محسن سئیں جݙاں واپس ولے، علی فرمیندن، ہتھے کاغذ قلم دوات چائی ودا۔ علی دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، یا علی، تساں رووݨ آہدے ہو، میں باغ زہرا کوں لکھ ݙینداں۔ کر لے ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ علی فرمیندن، باغ نہ لکھ ݙے۔ اڳے عیسیٰ کوں پاسے تے ہتھ رکھ کے ودی روندی۔ آہدی ہے، بابا مینوں ٻہوں ماریا نے، بابا میرے چھڑاوݨ آلا کوئی نہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حوصلے نال سہی، حوصلے نال۔ لمبی منزل میں سوچیندا کھڑاں، میں اڳلیاں روایتاں پڑھساں کیویں۔ عزادارو، جتنے حاجی صاحبان ٻیٹھن میری گواہی ݙیسن، انہاں بیت الحزن وی باہو مخدوم صاحب گرا چھوڑیا۔ میری سائݨ احد دے ویرانے پہاڑ اچ رووے ہا۔ ہک محمود نامی ہے، آہدے میری ناقہ گم ہو ڳئی ہے، ݙاچی گم ہو ڳئی ہے۔ میں ناقہ کوں تلاش کردا ہویا جݙاں احد دے ویرانے پہاڑاں دے قریب آیا نا، میں پتھر بندے روندے ݙٹھن باہو جی سطر تے۔ توں رو نہ رو، تیرے مقدر دی بات ایندی ناقہ تڑپدی پئی ہئی نا، اے انج ݙوویں ہتھ سر تے رکھیس تے رو کے کھڑا آہدے، میرا اللہ، میݙی ناقہ بیمار تاں کوئی نہیں۔ آہدے میری ڳل مکی ہے یا کنڈ پچھوں ویݨ ہے، بابا دھی رل ڳئی ہے۔ یار کر لے ہائے، تیرے واسطے جے، کیوں شرما کے ٻیٹھا روندیں؟ بابا دھی رل ڳئی ہے۔ آہدے اتنا لہجے چ درد ہا۔ گدائی آلے آہدے مینوں ضمیر اجازت نہیں ݙتا باہو جی کہ میں اس آواز آلے پاسے منہ کر کے ٹراں۔ عزادارو، میں پڑھساں کیویں، توں سݨسیں کیویں۔ اے انج ݙوویں ہتھ سئیں اکھاں تے ݙتس، انج پچھڑوں دا ٹرݨا شروع کیتس۔ قریب آ کے پیا آہدے، کون ہے ایݙی عزت آلی پردہ دار بی بی، جیڑھے ایݙے ݙکھے ویݨ کر کے رو رہی ہے؟ بی بی آہدی، بندۂ خدا ٹر جا، میں عام مستور نہیں، میں محمد دی خالی ولی ہوئی دھی زہرا۔ بی بی آہدی، میکوں مدینے نہیں رووݨ ݙیندے، میں کلھی نہ، میݙے نال زینب نال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، حوصلے نال، حوصلے نال چاچا۔ عزادارو، جتنا عرصہ میری سیݨ زندہ رہی ہے، میری سیݨ سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ میں سارے جملے چھوڑ ݙتن، ویݨ دے قریب آ جاواں۔ آخری رات میری سیݨ دی، بی بی فرمائے، یا علی، میں بچدی نہ، میریاں چند وصیتاں ہن۔ میری پہلی وصیت ہے، میݙی موت دی اطلاع کسے کوں نہ ݙیویں۔ یار ہے تاں تیݙے وس اچ ہے، گرمی زیادہ ہے، شاید توں تھک پیا ہوسیں جو تیری ہائے نہیں نکلی۔ بی بی رو کے پئی آہدی ہے، یا علی، میݙی ݙوجھی وصیت ہے، میݙے جنازے اچ او نہ آوین جیڑھے میرے بابے محمد دے جنازے اچ نہ آئن۔ بابا جی، میں ساݙے علاقے دے وچ تساں ویکھیا ہوسی بابا جی، کسے، خدا نہ کرے، خدا نہ کرے، کسے دھی دا پیو مر جاوے نا۔ ساݙے علاقے دے وچ ہک دھی دا پیو مر ڳیا بابا جی، جݙاں اساں دفنا کے شامی واپس گھر ولے ہیں نا، سارے چارپائیاں تے ٻہہ ڳئے، دھی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ تے رشتہ داراں دے پاسے ویکھ کے آہدی ہے، میکوں ݙسو ہا، میرے پیو دے جنازے چ رش کتنا ہا؟ میں پہلے عزادار ہاں، وت شبیر دا ذاکر ہاں، گدائی آلے ساݙا ہک بزرگ اٹھے، سر چم کے آہدے، بیٹا، جتنا تیرے پیو دے جنازے چ رش ہا نا، اتنا اڄ تک ایں وستی دے جنازے اچ کسے دے وچ اتنا رش کوئے نہ۔ اے دنیا دی دھی دی حسرت گدائی آلیا، لایا قرآن میݙے سر تے رکھا، توں رو نہ رو، تیرے مقدر دی بات ہے سیدزادہ۔ کیڑھا ماتمی ہے جیڑھا ہتھ رکھدا ایں صدر تے ہے تے ماتم نہ کریسی؟ اے دنیا دی دھی دی حسرت ہے۔ آ میں تیکوں ایں گھر دے چار جنازے ݙسینداں۔ محمد دے جنازے اچ ست بندے، بتول دے جنازے اچ نو بندے، حسن امیر دے جنازے اچ 11 بندے۔ میکوں اڄ دے ݙینہہ دی قسم ہے ڈیرے آلیا، توں رو نہ رو۔ حسین ایݙا وݙا غریب ہے جیندا ترے ݙینہہ جنازہ پڑھیا کسے نہیں۔ کر لے ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ جیندی بھیݨ رو کے آہدی، حسین کربلا ڄاݨے توں ڄاݨ، شام ڄاݨے میں زینب۔ بی بی فرمیندی ہے، یا علی، میری قبر دا نشان مٹا چھوڑیں۔ بی بی وصیت کر کے پئی آہدی ہے، یا علی، میری قبر تے قرآن آ کے پڑھیں۔ 2008 دے وچ میں استاد محترم نال شاگرد ہم کوٹ سمابے، بابا ظفر شاہ جی، میں ایہا سطر آکھی، قبلہ علامہ وزیر حیدر نجفی صاحب محسن سئیں ٻہوں ضعیف ہن، اوکوں شاگرد چا آئے ہن، انہاں دعا منگاوݨی ہئی، چا کے کرسی تے ٻلہایا نے۔ جݙاں میں ایہا لفظ آکھاں نا جو بی بی فرمائے، یا علی، میݙی قبر تے قرآن آ کے پڑھیں۔ قبلہ صاحب اعجاز شاہ جی، اے ان میرا دامن پکڑے تے رو کے آہدن، عزیز، تیں پڑھ چھوڑے۔ انہاں مومناں چپ کر کے سݨ چھوڑے ہے۔ میں قدماں تے ہتھ رکھ کے آکھے، قبلہ حکم فرماؤ۔ رو کے آہدن، عزیزا، اے میں اکھاں نال روایت پڑھی ہے، قرآن پڑھݨا بہانہ ہا۔ بی بی فرمیندی ہے، یا علی، میں زہرا دی قبر تے پہرا ݙیویں۔ بی بی آہدی ہے، میݙے بھرا کوئے نین، میکوں گھر آ کے ماریا نے۔ آفرین۔ سبحان اللہ، سبحان اللہ، سارے شامل ہووو نا بابا۔ بی بی فرمائے، یا علی، میرے بعد شادی کلابی خاندان وچوں ضرور کرائے۔ علی فرمیندن، بتول، تیرے بعد تے شادی دا جوڑ کوئی نہیں۔ او بندہ بے شک نہ رووے جیندے گھر تے غازی دا علم نہیں۔ جیڑھا علم آلے دا نوکر ہے نا، فقط میریاں پردے دے اندر ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے خان جی۔ علی فرمیندن، شادی دی وصیت کیوں کردیں؟ بتول رو کے پئی آہدی ہے، یا علی، میݙی حسرت ہے، تساں شادی کرسو نا، میری زینب دے بھرا ڈھیر ہوسن۔ یا علی، تساں ڄاݨدے تو نا، میرے بھرا کوئے نین، میکوں گھر آ کے ماریا نے۔ ڈیرے آلیا، قسمت دی بات، جیندے بھرا کوئے نین، اوکوں گھر آ کے ماریا نے، جیندے 18 بھرا ہن، اوکوں بازار اچ سݙا کے ماریا نے۔ ہر کوئی آہدا، مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئی ہے۔ حوصلہ میݙا چن، حوصلے نال ویرݨ۔ میں نوکر بابا لکھ واری آکھاں۔ عزادارو، بی بی فرمائے، حسن حسین ماں دے قریب آؤ، بس ویݨ دے قریب آ ڳیا۔ شہزادے ماں دے قریب ہے، میری سیݨ نے اے سڄا زخمی ہتھ حسن دے سر تے رکھیے۔ بزرگو، تہاݙی روندی اکھیں دی قسم ہے، میری سیݨ پئی فرمیندی، حسن جی، اماں، بی بی آہدی، نانے دی قبر تے جاؤ، ونڄ کے آکھو، نانا دعا کریں ہا، ساݙی اماں بیمار ہے۔ تہاݙی ہے نکلی ہے۔ ݙوہیں شہزادے ماں دی ڳل سݨ کے نانے دی قبر آلے پاسے ٹرین۔ عزادارو، مزار دو ٹرین، میری سیݨ رو کے پئی آہدی، عالیہ میرے قریب آ۔ عالیہ سیݨ قریب ہے۔ میری سیݨ، بابا ظفر شاہ جی، ہک چھوٹا جیہاں قمیض چایا ہے۔ میری سیݨ رو کے پئی آہدی، عالیہ، میرے ٹر ونڄݨ دے بعد تیرا بابا علی کلابی خاندان اچوں ہک شادی کرسی۔ اللہ تیکوں اس ماں ام البنین اچوں ہک ویر عطا کریسی، جیندا ناں ہوسی عباس۔ جتنے علماں آلے دے نوکر ٻیٹھے ہو، جݙاں غازی دنیا تے آوے نا، اوکوں ایہو چولا پوا کے آکھے، میݙی ماں پئی آہدی ہئی، ایں چولے دی لڄ رکھیں، میں زخمی ہتھاں نال سیندی رہی ہاں۔ گدائی آلے گھر دی حالت ہے، انہوں نبیاں دے سلطان دی مزار دی کیڑھی حالت ہے۔ نانے دی قبر دے پیر آلے پاسوں حسین ٻیٹھے، نانے دی قبر دے سراندی آلے پاسوں حسن دی کیڑھی حالت ہے۔ سڄے ہتھ نال سر دو عمامہ لہائے۔ ڈیرے غازی خان آلیا، نانے دی قبر دے سراندی آلے پاسوں امیر حسن سیدزادہ ایویں ٻیٹھے جیویں یتیم مٹیاں تے ٻہندے۔ نانے دی قبر تے ہتھ رکھ کے ٻیٹھا آہدے، نانا، دعا کریں ہا۔ ٹردا ہاوے؟ گدائی آلیاں کوئی جواب نہیں آیا۔ تریجھا ویݨ کر کے آہدے، نانا، تیݙا امیر حسن۔ تساں ماتم کیتے، کوئی جواب نہیں آیا۔ حوصلے نال میݙا جن بھیݨاں کوں نصیب ہووے۔ رووݨ آلیا جیویں نانے دی قبر دے پیراں آلے پاسے امداد جیویں حسین ٻیٹھا۔ چوتھا ویݨ بابا ظفر شاہ جی حسن نہیں کیتا، حسین دے صبر دی حد مک ڳئی ہے۔ سڄے ہتھ نال سر توں عمامہ لاہے، حسن بھرا دے قدماں تے رکھے۔ اعجاز سئیں ہتھ ٻنھ کے آہدے، حسن ناراض نہ ہوویں، توں امیر ہیں۔ آواز آندی ہے، میں غریب ہاں، امیراں کوں منگݨ دا ݙا نہیں آندا۔ آواز آندی ہے، اجازت ݙیویں آواں، میں نانے کولوں دعا منگداں۔ حوصلے نال بابا، سارے تھوڑا جیہا مائیک دا آواز بلند کریں۔ جیڑھا عزادار اڄاں تک نہیں رنا، ڈیرے آلیا، تیݙیاں روندیاں اکھیں دی قسم ہے، جݙاں حسین آکھے جو حسن توں امیر ہے، تیکوں منگݨ دا ݙا نہیں آندا، میں نانے کولوں دعا منگداں۔ بھرا امیر غریب دا سر چمے، رو کے آہدے، حسین منگ دعا، میں راضی ہاں۔ جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، جیڑھے ہتھ رکھدے ہو، جیڑھے ماتم ثواب سمجھیندے ہو، بڑا حسنین بادشاہ دی یتیمی توں روویں نہیں، اے تاں ہو نہیں سڳدا۔ گدائی آلے اجازت ملݨ دی دیر ہئی، نانے دی قبر دے پیراں آلے پاسوں حسین عمامہ رکھے، نانے دی قبر دے سڄے پاسے پردے دے اندر میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی صدر ہے۔ گدائی آلیا نانے دی قبر دے سڄے پاسے مٹی تے ایویں ستے جیویں یتیم مٹیاں تے سمدے۔ سڄا ہتھ نانے دی قبر تے رکھ کے آہدے، نانا، حسن امیر ہے، میں غریب ہاں۔ آواز آندی ہے، نانا دعا کریں ہا، ساݙی اماں بیمار ہے۔ اڳلا ویݨ کر کے آہدے، نانا، میں تیݙا او غریب پتر ہاں جیندی وجہ توں سجدہ ودھایا ہئی۔ آہدے، نانا دعا کریں ہا، ساݙی اماں بیمار ہے۔ گدائی آلیا کوئی جواب نہیں آیا۔ تریجھا ویݨ ایہو جیہاں کیتے، مدینے دی نگری ہلی ہے۔ رو رو کے ٻیٹھا آہدے، نانا توں ٻول نہ ٻول، قبر توں ٻاہر آ، ساݙی ماں بیمار نہیں، ساݙی ماں زخمی ہے۔ آواز آندی ہے، نانا میݙی ماں تسبیح نہیں پڑھ سڳدی۔ سارے ماتم کرو نا، جیڑھا ماتم ثواب سمجھیندے۔ ڈیرہ غازی خان آلیا، حسین دی ڳل مکی ہے، سیدزادہ نبی دی مزار ہلی ہے، کمر توڑی ٻاہر ہن، تاج لتھا ہویا، اکھیں نہیں، ساوݨ دے بدل ہن۔ نبی دی آواز آندی ہے، آہاں نہ لڳا، ول ونڄو، ماں مر ڳئی وے۔ ڈیرے آلیا جݙاں ماں دا سݨے، حسین مٹی تے جھڑ پیا۔ حوصلہ، حوصلہ بابا، حوصلے نال جوانی ماݨے، حوصلے نال۔ میں نوکر لکھ واری آکھاں، گرمی زیادہ، دو ویݨ کرے نا، جنہاں وݨ واسطے ہتھ نہیں ٻنھݨے، میرا ویرݨ مائیک دا آواز بلند کرے۔ رووݨ آلیا، میں چلو باؤ جی رک ایں واسطے ڳیاں، ساہ ایں واسطے کڈھائم جو میں روایت سمجھا گھناں، باؤ جی میں وی اولاد رکھداں۔ جتنے صاحب اولاد ٻیٹھے ہو، جیں گھر اچ چھوٹا ٻچہ ہووے، ہک ایسا فرد ہوندے، گدائی آلیا، ٻچے کوں جیندے تے ماݨ ہوندے، چاچا ہوندے، بھرا ہوندے، پیو ہوندے۔ جݙاں ماݨ گھر اچ نہ ہووے، کوئی مارے ٻچہ برداشت کریندے، کوئی جھڑک ݙیوے، ڈیرہ غازی خان آلیا بھائی جان ٻچہ برداشت کریندے۔ میں اکھیں نال ویکھے سیدزادہ، جݙاں ماݨ گھر ولدے، ٻچہ اوندی جھولی اچ ٻہہ ویندے۔ بابا اعجاز شاہ جی ڳل اچ ٻاہیں پا کے وت ݙکھاں دے حال ݙیندے۔ رو کے آہدے، بابا اڄ میکوں فلاں مارے، اڄ بابا میکوں فلاں جھڑک ݙتی ہے۔ جݙاں نبی آکھے جو ول ونڄو، ماں مر ڳئی وے، حسین نانے دے ڳل اچ ٻاہیں پاتی ہے۔ ڳل اچ ٻاہیں پا کے آہدے، نانا تیݙے ٹر ونڄݨ دے بعد میݙی ماں 3 گھنٹے دربار اچ کھلوتی رہی ہے۔ اڳلا ویݨ کر کے آہدے، نانا تیݙی ہتھ لکھی ہوئی سند دے پرزے کیتے ہانے۔ اڳلا ویݨ کر کے آہدے، نانا جیں دروازے تے رک ٹپدا ہوئے، دروازے کوں اڳ لائی ہانے۔ نانا جلدے ہو دروازے کوں ہک ظالم لت ماری ہئی۔ او دروازہ میݙی ماء دے پاسے تے آیا ہا۔ آہدی ہئی، اماں فضہ آسرا ݙے، میݙا محسن شہید۔ ہتھ نپ گھنو نا، حوصلے نال میݙا چھن۔ حوصلے نال بابا جی سݨن واسطے بھائی جان اتنی محنت کر رہے ہیں۔ اڳلا ویݨ کر کے آہدے، نانا، جئیں ہتھ دے بوسے ݙیندا ہاوے، نانا جݙاں میݙی ماء چھݨی ہے، ہک ظالم ہا جیندا ناں قنفذہ۔ نانا ایں ظالم میݙی ماء دے ہتھ تے تازیانہ مارا ہا۔ جیڑھی رو کے آہدی ہئی، یا علی، میݙیاں انگلیاں ترٹ ڳئیاں۔ بی بی آہدی ہئی، بابا میکوں ماریا نہ، میݙا چھڑاوݨ والا۔ سارے ماتم کرو جتنے ہتھ رکھدے ہو۔ آواز آندی ہے، بابا او، میݙے چھڑاوݨ والا کوئی۔ بابا رک ایں واسطے ڳیاں، میں تھک نہیں ڳیا۔ میں سوچیندا کھڑاں اوکھی روایت ہے، اڄ اجازت ݙیو، پورا مجمع میکوں ٻول کے جواب ݙیو۔ جیویں صاحب کتاب بحور الغمہ والے روایت لکھی، اڄ پڑھاں چا۔ سارے ٻولو بابا جی، سیدو ہے اجازت، باظفر جانی، ٻولو بھائی علی، ٻولو، سارا مجمع ٻولے، ہے اجازت۔ اڄ اجازت ݙتی ہئی، وت ہتھ رکھدے رووݨ نہ آوے، وت ماتم ضرور کرے۔ صاحب کتاب لکھدن، شیعو، ہک بندے مدینے چوں شام